هزول يا سي منوان، مرحبا سكادي حقنا كثورة، مرحبا بك جميع. أم والد كابيل هزول يا سيما، مرحبا بك سكادي تتفزيهن. طلة خفيفة جيجي امرأة الزول نجمة الزول يا سيما، هادي غيبة لينا كان بركي كذوبات. pardon صراحة la connexion نعود ça va استعفى شوية mais تسرس غير الحاجة ديال la chaîne parce que هي استعفى ساكن بالك ازكى ان شاء الله ان شاء الله. مي غاسد عندها كان كف الاول شي طاح كان هذا القصار. ان شاء الله تجمع les commentaires مي يضليقي معاه الدرا وحدي. يا ريت les commentaires. اصحاب البالكون صبتد، اصحاب السطح ينزلوا صبتد، ريت les commentaires تعليقات باش هكذا ال live يكون جميل. راكم في 38 الله يبارك. شرفونا على المنصة، اكتبوا تعليقات جميلة. أستاقي ذاك فرصة في الفغالة. ان شاء الله ان شاء الله زكا غسق استعفا غسك ان شاء الله نغير على روسيت نغير على اسكوزيت. أين تعليقاتكم؟ سميس هزيته هزك ان شاء الله. كنت فراغ هي voilà هزيته ان شاء الله. كت خلفاوي زهوة تكسر ال message. عبيد صافية يا سيمينة مرحبا يسم كم تجار فيري كميلي يا نيس يونس ولا vraiment صفراح مثيس les messages تاوان مثيلية طاس تكبتي la force ايوا كني كيميا parce que فاكويا كي والله العظيم des fois توضع تسخن في الشيا mais ترى الكرة تخدم على فيديو. هزك ان شاء الله هزك نغير كوزيت ماذا تجر نروح على الخيا ça dépend عندنا في الحياة زكا ماذا تجر يخيا هذاك فور ذا سميض قيماكو voilà. هيرو في les commentaires 60 والله يبارك. صبتت صبتت الزمان الزمان ان شاء الله. هكا يهو ما فاهمه. pardon ام والد هنقري كتفهم غا حبيت صافية j'adore فيديو حملها الخلا mais كيني هزرا راسي كيقيمة كخاب يعني يدوك عقوني يدوك la fatigue في الليل ني غاسا خير كون ديطيش كمية مازال يد يومين هكا يبواس يبواس العفاف ويسينني جور دستا ماشي دستافو جور شي طاح ما ضايقي من mais dommage داك فور دغا قيمة كخا mais مازال شغيا مازال فرو زمور مازال يد شحال تشكارينا تفرو هاني يغيك داخل les sacs هاي تراجوت. mais quand même l'essentiel يكفى ذي القاعة mais يكفى ذي القاعة فاروس فكا يومين نعيب بوسا تفرو c'est bon. Et en plus ماشي وحدها تفرو مريديا والوركازي و donc نسلك معليش تعرفو شوية. non شغيا قال الخيا خير يكون في تيكلت ما ستعرفو غير تغي داكو جون تقرحتيك يا ضامن فهم يا ثبني ما تخدمو سونزاري ومن بعد كنا تستعفض ما تستعفض كنا تغاض على الشغل دفضي مانيك اخر كون استعفض قرحتك قرحتك يا ضمي. فتيحة عزول يا سيامة مرحبا يسم مرحبا يسونا الكل الله كيزين. صافي خير يكون استعفى غير الساقي يكون كمية الساعة لأنه زكا c'est bon سلكها على القاعة ماكا وكيدير الشغل ربي يفك داك فور مما كفور نحواجيت. تروحو la connexion يعني عاون مازال les routines ديال الخيا مازال نفغ على الخيا مازال البطاطا بطاطا ثبط ونقية ثيضنين مازال هي بصاي تصل شغايا تدوم تدوم هي تتوايد. merci beaucoup صحيت صحيت اطاس يوثوك فور ديالنا oui لي نروح غادفغا إبا فغا خصي ياك اكفور بضغا تدار وغايا اكفور زعما كتفضل لا وغايا تسخن ماشي خدمة ظل خصو كتوني ثوغايا sinon روح ساغ شغل دينا ماشي ذا زمور روح كنا دفغا ساغ شوي إبا زعما كتفور تيحوض كفور. روثيت les commentaires يا اصحاب السطح تغيب مثلا بالكم صبت صبت دارت ديكولا les commentaires انتي شكني عاود poser les questions شكني تعجب ندير la chaîne نو شو كي قاث فيديا فكتيت شويه شويه كان امشي امشي تبغى voilà هاتي la chaîne كولا cuisine parce que كينيا قيت خدمه امشي بغي mais بصح كون ويد الصح ما يتنزيهم كون وي بغي غزا شو تبغى شو تبغى c'est la chaîne كولا cuisine est-ce que فيديا est-ce que قيمة est-ce que زاد على الحاجة. لكن سلام واش راكي لاباس الحمد لله. فاتحة c'est très bien ثامورث حوايج الفور oui حوايج الفور مليح ماشي كان déjà يا صغايا كينا واش نعرفو الميزيريا ساعدنا ويا مان parce que ويثاريا نوفور كي vraiment ثروة مور ثمن. عبيد صافية لو كان كيما قريبة خلي أكل معاونا صحيت صحيت تص merci beaucoup. أمنا ثاون ضي déjà متفكا مدينا مثل حاجة les commentaires نمشي مينيش فيها في اسمي مطالبية ثاون مي ثاون ضي مياه déjà ما يدتالهم les commentaires تسقمي ال courage déjà وين شحال يسوى كلش. صحيت أم وليد merci beaucoup. ثورة بغي غير بديا شوية ونتخدم c'est la nature أطاس puisque j'ai remarqué في كذا كذا تخمر c'est برا تعجب التاون صافي كمية شوية ذي برا ونتخدم هادسية parce que dommage ندز دغا غاكو ندا يتروحو يفاد ميح جورا روحا سي تدار تاع ثايضنين يتسيد يفاد mais لو كان قريبة خياينو هاكو هاكو ندز دغا غادي تيغا ونصرفو حوايج الخيا mais tellement يفاد سي تدار تاع ثايضنين يسيد شوية يوار c'est pour ça يتخدم كان كوخام. ميا وانا كوزمور ثلاث مرات تفغاض خدمة وانت تصيخيا. Est-ce que tu as une chaîne YouTube? Oui, ça une chaîne YouTube اسمي Scola Cuisine. خدمة هذيك سميس beaucoup plus les plats traditionnels kabyles, les routines كان روتينات سيخية. voilà شطح شطح هك beaucoup plus les recettes traditionnelles kabyles. Voilà. حبيت صافية non c'est bien ce que tu fais soit ديال الخلا ناقخ. ميرسي صحيت. بغي غاو نداويغ غير خدمة حاجة سبيكا حاجة هينو جور اتوا يمكن تاقي من كولا كويزين جور بغيت تصاور الحاجة هينو فوالا. مي قد دافع الحاجة ني تتنادي غاكاكيا مي قد تدافع. parce que كي غير أمك هذا ولدينا حمية ضخمة الحاجة simple و même temps الحاجة يكون ماري زمير مدنا تخدمن ما تتخدمن ترى يسين ماشي زعما حاجة compliquée حاجة simple. on attend رمضان وينا c'est sûr وينا حاجة أخرى إن شاء الله يا ربي ما دينا. روحي وي يبغوا تسقفوا شوية وغاي تاهي تقلبي غادي تدو فيها oui سمحية. voilà في رمضان هذه تتصل العفان هذه تتصل les recettes même temps تخدم des recettes économiques faciles وما راني زمير parce que ماشي يكون مدن ساهل ماشي يكون مدن زميرنا تقضون وكاش نتويا خاطر des fois تزيه des recettes هات سوال الناس تنيض إيه هاتي دسبا كان كان ثوض les ingrédients دير ويض وراه تتويض les ingrédients نتفرض وين كاين تبازي في الحاجة facile simple et économique. أين تخدمض إلها يديري على ولاش. أين تخدمض إلها يديري ذولاش. Tu as des recettes sûrement, oui, لات les recettes simples et faciles en même temps économiques إن شاء الله. parce que رمضان هاد يخربط شوية المخ وكنقارن mais رمضان إن شاء الله ونداويها جديد و même temps الحاجة simple et facile. surtout تيمثونين toutes sortes ولا ساعة طاس les recettes هي نحتار يسيم فرامشة تاعين جور احتشمو واختاروا بلا les jus داني خدمة خثن لان les desserts عطاس عطاس الحوايج simples faciles. ها شوكولا ونداقنا سي ثورة les plats ينو زعما les plats نظن خدمة toujours الزيت والزمور واكيد إذا الحاجة ساغيين وحمي غاد سباس الزيت نصونكو parce que سبقات مي سبايغ الزيت والزمور وفيها ديماني خفيفة وفيها ديماني وهلكا بوضي وف مما مما ثوخا مالكولي ديك تشني قوت مبارا هيكن مي تشني قوت الزيت والزمور وهلكنا راه غا سبايغ الزيت والزمور وكذا يتفا تزامق الزيت والزمور سبايغ. ذاك كان يساع زعما يزمع دياس bizarre في اللون mais الحاجة النظام normal. les Kabyles مينا الزول كتير ان شاء الله بخير. سمحي جبدو كيما ني في les abonnés في كذا في صحاب les chaînes وكي سمحتي سمحتي والله العظيم déjà راحتي ياك فوق كان هذيك كان الزمور دغيا في اللون. واش رجعتي الحفلات؟ oui وليت خطر بحال مديني امينه parce que يومين كنت غير تخمر les vidéos. donc ايوا كنت تجا la chaîne نو vide نعاود تجا كان نو ديام خدمات شويه les lives. sinon يكفي كان الزمور دغيا على les vidéos ان شاء الله. donc ناخد طلة خفيفة كان هكايا كان ناخدو دجاجة غير la place la place ينو vide خاطر ما يفات chaque jour تسرسو خاطر ويفا سرسو presque chaque jour صافي يومين هكا استهزا شوية. عفوذي جالزن ميرسي صحيت امينة ميمي كميني ان شاء الله. عفوذي جالزن ان شاء الله اتوضك على المرغوبين. هابيت صفية الشفح الله الدرام ta façon de parler t'es صحيت صحيت انت سيدي قارنة كاين يتكلم بصح قارنيت شغل تهضر شغل journaliste. يمكن زعما وديني عيط الحاجة اقسم بالله والله ما 800 des fois الهضرة ما طفا كي زعما طفا ميكروني الهضرة غاون تفهمها la recette. اقسم بالله هذاك فوق الهضرة غاود غاسيا غاسقا ميمي ميمي دني غو كي ميمي غاد هضرة غا كي تفع ديما نبقى الهضور وفني غير فلاس voilà. مازال ما كملتش. اش تكفي دارا كفي دار $70 يمكن c'est bon. ايه نكسلك دي اش 13 دي زد. bonsoir يا سيامة اهلا. هادي غيبة شحال ما شفت تعليقك يا دي اش 13 دي زد. يكملي كملتي تكمل ضمينة نا مازال تكمل الشروط منا مازال. pourquoi تخدم ضغطات les vidéos كميني صاضي انا مشى ديني ضا صاضي les avantages كثريو زيدا مينا كميت نغيض ماني مسلي live حتى ونضوية ضي ماني متجط فهم ضيد نغايا خدم اطاس les vidéos ها تخدم هي نكس les shorts vidéo نا تخدم وكاني مي فكان نخسر voilà نكيني تا نكيني قرا دايني يلا les shorts vidéo لي تخدم كسيثن parce que مكامدين غا وكهني ايمي سايا plus que les vidéos كيما تحوجض حبست الحفلات هي غتحبسض موقعي تسيد مي حمينة كس les shorts vidéo لي تخدمها خاطر وكاذني غير ميسايا plus que les vidéos من بعد les vidéos ما تصوبوت لي تيكهني غاتسايد donc تختير ايام les vidéos تي مشطح يسايا يمثت دينا بصح les abonnés غاداين mais بصح الا كنت حوايج يتايا غاس كتفهم ضيدنا خاطر كاين حبسها وكتيكاذني ما ثارو ماركا تكشمور تفض صافي longtemps حبسها شويني اللي هي كندير les vidéos دي اش تي زد. Oui, je suis par le travail. Je ne commence mais en temps je regarde des vidéos sans laisser des commentaires. والله العظيم تزيد حقيت فهم ذات قبيل. بديك ندخل والله العظيم شغل توحشت تعليقاتك، خاطرش والفتيني بتعليقات. صافي والله حسيت بالمكان الفارغ، بمكانك الفارغ. نعم OK OK مينا. كي كان تخدم parce que سيا كوني كمساغ، كمساغ مدينة هضا إذا مدير privé مدينة سيا مكان مدينة مدينة هكاكيا تصوت لي تصوت ما دي ما راح بصح. voilà مينا سيا مكان من contacter mais vraiment déjà commentaire زعما est-ce que يقام في déjà non يقرا parce que هاد la l'occasion هي أقيني. كلشي زل زلم أرجوك زلم. bravo bravo فهمتي وهي كي صافية تتفهم. وياي شروط يحبوا مشاكل. إيه يجيبوا المشاركين بدينا يجيبوا المشاركين بصح يصلحوا يا شكني كنت فاهم ضيت ما تحوسيش على المشاركين حوايج التورا صح. ما كان فارغ هذا promis la prochaine fois je te laisserai des commentaires. صحيت والله العظيم والله والفتك والفتك والفت تعليقاتك. خاطر قلتي لي ما فهمش القبيليه donc نهضر لك بالعربيه. شفيت عليك مليح مليح parce que تعليقاتك جميله. والله هذا c'est pour ça حسيت بالبلاستيك فارغه. اي والله بلايدي merci. Je comprends je comprends pas تمازيغ malheureusement. الا شفيتي كنت ندير فيديوهات شويه مخلطه بالعربيه وبالقبيليه، mais بصح لقيت كيفاش يقولوا des difficultés، لقيت صعوبات نحوس على الكلمات باش نلقاهم وما لقيتش تشجيعات من طرفكم. voilà c'est pour ça وليت نهضر بالقبيليه برك. sinon لو كان اقسم بالله لو كان لقيت الدعم والتشجيعات نواصل بالعربيه، puisque في غير الدعم ما لقيتش الدعم. سميتو قارن وليت نهضر برك بالقبيليه. moi aussi j'aime beaucoup ta chaîne, merci beaucoup la merci. صحيت شكرا على دعمكم، خاطرش كيفاش يقولوا بيكم استمر يسونا كمية يسونا حبسة mais les garçons encouragez مية غير كمية parce que إلا يطاس وجديد إلا وطاس واش نداوي إلو في غير الدعم الخدمة pour rien donc حبسة أخير. Bonsoir à tous qui sont ici sur le chat de Tlemcen. سلام مزيان. سلميزان فغر اختي سلقانوني هضره سلميزان يا خكا فغر اختي نغايا صافيني سلميزان زرا déjà في الصح ديال الصح وهضر غير طاس ماشي ضحك mais كذبون مع طفى la vidéo يبغى في للس زرا سيتكل هضرني franchement déjà كاينين توهيمة كيمانيو والله العظيم توهيمة كيمانيو ما هي هذا وذا السياق كل سخم على المونتاجي la vidéo ني هذا وذا السياق راه نسيت كانوا كل هضوري. زعما ودي تير les messages يدي قرا ce message et soumis l'examen. Afficher le message je sais. Si tu viens à Tlemcen alors bienvenue Coca. Merci صحيت صحيت DH 3DZ. Merci beaucoup. Mais dis s'afficher là. وكان يدافيشي عنك. Ça me touche vraiment كوكا. كولا ماشي كوكا نكذب كولا. كوكا وحدس كولا وحدس. مزغاش ما يتمسكي النيميرو ال message. بالك هي قالة. هو وقيت يمكن. فينو un sujet كوكا كولا ماشي كوكا. لو كان تكتبوا لي تعليقات انا نرد عليهم هكذا يمشي ال live هكذا وحدي نهضر وحدي وزريغه ما لقيتش واش نهضر déjà راني عيانه. لو كان تهضروا انا نهضر هكذا مليح نلقى دائما واش نقول. déjà بطبيعتي ما نهضرش بزاف وانتم راكم تسكتوا فيا راه سوا سوا كان نحوس على الهضره. Ah oui كولا pardon. ولفتو كولا خلاص خاطرش لانو كذا يتقان. كاين اللي يقولوا لي وعلاش سميتي روحك كولا، كاين اللي ما عجبهمش هذا الاسم ما على باليش وعلاش. انا لقيته خفيف وظريف. انا نحب نعاون الناس. هي زريغ j'ai remarqué تصير تساوى نظمي تصيقوينا في جورا تجي ضيماني فهمتي دا امينه parce que سناخ كيميني déjà زريغ كيما avant تي روحك كي تديري حفلات كاين عطاس القنوات يكوين كيميني تقيم روكستار فهمتي دنايا. من بعد كيميني وتخدم دارا les vidéos ايماني وفيغ بلي كتخدم ضا ام كامديني تخدم ضيوية voilà. إيها تعاونض mais من تاوان غادي يكشم يوم سينا abonné تخدمت mais ني هنا خدمان تحرحيرن كيميني وفيغ كيمي تهدر كيون ال cercle كان pardon تروح la connexion. هزو الكولا ولي الجامع هزو ليا نيس يونس بلا دار غورمي حبس حبس commentaire تروح la connexion. DH كولا c'est bien merci. يانيس يونس il m'a fait m'a dit tata كولا en live. يا عمرينا ينس تسليم فلاس تسليم فلاس tata انا سنفقر tata merci مي تساكويض يمام. يا نيس يونس واش راكي خلصتي الزيتون ولا مازال؟ والله مازال يا نيس يونس، مازال يومين، يومين 2 jours كان السلكة، mais مازال فارو سقارتها كفا كولا، mais ما كفيغ سيلقا c'est bon كفيغ. كنا توايمي فاسني وامكي وغاين غاضنية كتوايمي فاسني نكولا. شوف امي استحاو ندخل مع la recette ويتي فاسني من الزيتون. شوف شوفوا حالتي، اما ونت سنات غير فاسني قال لي خاطر استحا تسنات غير فاسني كيمشي سي الزمور ويتكا قرحنية. ايه ما كاش النت، تروح تروح la connexion شي طاح كثوايد. شفتو حالة كولا واقي مو يقدر تسو زمور normal mais quand même واقي يحوس. هكذا c'est pour ça دنيا على sujet كي دغا c'est pour ça سكاساكيا غاية زيت الزمور هاي غير parce que الحبيس ذا طاح، ايوا كي هاد الدمر سي القاي وعار au même temps يتكسر الزيت دغا سكاساكيا في ميح. كيرا يا سيامة يا سيامة merci beaucoup زارا ديني ثورة زعما تمططنا تركز يقصك يديني كيرا. les conseils كي تقارن يسماونو كل les plantes ني تتاكل تعاون ضيا طاس تكضيد الحوايج merci beaucoup. يبان يبان يتشورو قارو قارو يكنا وقارو يم الله يبارك ما شاء الله. داير commentaire كن كنا ثويا مقارن صغير نسيتي كا وصغير شهرة هذيك ما شاء الله ما شاء الله. Il ne faut jamais décourager, il faut continuer. يا نيس يونس ماشي بزاف لي بقالك يديك ديرهم القارص مع الفازلين. صريغ غاح الصوانية ثورة حالة ما كفي غازمور ما كفي غازمور الصوانية يفاسني قرحني يكمي معليش. les Kabyles à Londres يد الفلاحة حتى انا يدينا انا يديا ما يعجبوش. إيه كيما قايل ديال l'Angleterre تاخذ داوي كل les crèmes داوي les pommades كل ديك شو كل حاجة. انا زيت الزمور لي كفي هنا زيت الزمور هذا عين الله الله. les Kabyles كيف كيف ما كاينش الزيت بزاف وياش ماشي كي نتساوي les années سكساكي تخص الزمورية لا mais تكسر الزيت ها تروحو la connexion. سكاساكي وين تروح داك هنايا parce que الساعة يميح déjà premièrement مستعفنا لاشي يروحو كل يطيش deuxièmement قاصدة توطح c'est pour ça ودنا انا كوذ يخيا سقما تفاصيل الصفحة تمديث. الحمد لله نكفى ومازال على تستوح تنصح كندي حواس انا العود عاد نكسك شويه الحشاوش سيخيا كيا وانا كي تفسوث j'adore حمية تفسوث. ايوا انا كي الحشاوش ماشي تفسوث وعاد تفسوث مازال تشتو مقيته كستا ديوث غير ثاقا كستاقا وغيا لفصي كسي وصي وغيا ثرنس كسترنس وغيا في فراس الرحمة كلشي يخيا كسي من بعد تلحقني فاون تجيفات كلشي دا زكزاف ديوثاي والله j'adore حمية. ندير les commentaires نون نعاود ديري bonne nuit. الماكلة تاعك ممتازة وتشهي في المزرعة وعندك والله كلشي bio. والله العظيم كي تحمية ما تكساكني des fois تاخذك نديخيا هاتشقشر كل سميتي سقالي تضغط بولي عندي يا مري ومتشقشر تشتشر كل لا تكري حشاوش ذعني تتيت تغمس الطمغار تنتيت صام des fois تنسيري دالا تنصفر تنصفر كي نتنوج يلا. Merci beaucoup, je suis un homme kabyle. Pour moi, un commentaire doit enrichir la vidéo. صح والله تعاون ضي parce que chaque commentaire surtout ما يمقى يتعاوني عطاتي ولكن هي يدي ساي la vidéo donc ما هو كان commentaire نظام قران وقفيتي تقرا فرحة غطاس parce que يتعاون تعاون مية c'est pour ça تلقى خمسة ستين ثلاثة وكذا يحمي يعني انت قاوت خمسة ستين ثلاثة les commentaires غير دي كي دارو مسين ثلاثة la vidéo ندا إذا ساون صافي عطاساتي واي وكنت ممكن كنت ممكن دوك غير البصل خاطر كاين تاع دايور الحق كان ساغ ثايا ثبوض تلا شوية تغديوت ساغ ثير نستني sauvage تروحو كاع الخيام بايت تكسا كون إلا نكو يحشاوش كيمين خطر بالك كيما سمضي حيدينا دي l'Angleterre sinon كوني ذاكي لا ولا عاوتاني عندنا كساعد ثير الناس نعاون نخدم تضاغروم سخياض كل الحوايج تفضل تفاصيل جوثية تخدمها parce que la période داكيا يحتوي يمكن سي غرمان الحشاوش يحتوي ماك les plats ياكي كل قلي قلي شلح ملح الحشاوش vive الحشاوش. أزول يانيس les Kabyles à Londres كيغان الزول صحة نون profite de ces herbes bénéfiques pour la santé. oui ويا شاشوهني شبان الظلام chaque تحشيش تيعطي في كاسي ربي ديال الخيط تاع الدواء داير كاين يستخدمها même les tisanes اما يوك كلش كلش الحشاوش يخطونا حمية عطاس الحشاوش. Merci beaucoup ma chérie pour tout ton travail. صحتها يا نيس يونس والله كميني يقام une médaille en or تعاون ضطس j'ai remarqué داكشي ما غادا فاغ تقبايل هذا فا يا نيس يونس دي les commentaires مديني والله العظيم ايو كنت ساكن les médailles يسحب les commentaires كيما تستوي parce que تعاون ضطس surtout les les هكا les chaînes كامل كنت والله العظيم merci beaucoup يا نيس يونس يا ناس قويم تحس ما دغا commentaire جاري فات قويم les Kabyles مش كيف كيف حنا بارد نعم نعم peut-être يسمض الحيدينا غرون الحشاوش ودمغينا لكن ساعة ذاكي ثايا ثايا مقورث ثاغديوت نعم لكن ثار الناس تحميغ ثينا الخيا حميغا ثاكي تنوزو ثينا الخيا تحسها غاس تريح ميح امتي الشرث. Un commentaire utile encourage les autres à regarder la vidéo et faire des commentaires. Voilà, سوا سوا خاطر ما دغانا كنا déjà دغانا commentaire ينك premièrement وين الفايدة deuxièmement ثاني غازن ثاموسني وين parce que تحسو تحسو راني غايد يبان يتشورو قاريك parce que تحسو ما غرا commentaire الله يبارك وكتشي تكذا نعطي الفايدة وثاني ميرتا مقاط ولا vraiment فرحة ما ويا les commentaires ينك. يانيس يونس كولا les Kabyles à Londres il a la chaîne oui زريع ايه مينا مينا تبغي يدينا ما سا la chaîne YouTube oui سا la chaîne YouTube مينا سناخت مي بدي كينيا كيني la chaîne مي بدي كينيا دير la chaîne et découvrir. أنا نحب حاجة تكون نقية ونعلق oui صريح toujours تفرح كيما surtout les chaînes هي يخدم نسقويا يانيس toujours تفرح كيما في صحيتها في les encouragements والله العظيم normalement كاكيا وهذه تساون واكيا كني كني les chaînes ناغ القبايل و les traditions كاين يتفرطس les traditions beaucoup plus حاجة traditionnelle هذا مثلا في les recettes traditionnelles صح سبايا moderne سبايا كلش mais les recettes traditionnelles يدافض surtout حاجة وركثة يدافض سرية كيما طفى la pâte حمية. enchantée Kabyle à Londres. enchantée يا نسيان ساهل أني عند يوث أمينة يانا فيرم كان. إن شاء الله ندخل عندك قبائلية في لندن. أي والله هكايا ن encourager شوية ثقبايتنا ون encourager les chaînes les chaînes هاكي مشطاحة زايد. les Kabyles à Londres. شكرا تشوفي المزرعة تاعي تويغة والله العظيم استرفع يسمى تعجبية franchement تعجبية ما تسنى كني تكسر دوك الحوايج كي شغل ذي ثمورتي ثليض والله ما شاء الله فهمتيني غير كنتي ذات برافو. والله وليت نهضر العربية نخلط كيف كيف اسمي ما Kabyle à Londres اللي خدم عند اسميس هضرات ستارة سميتو في غير s'encourager déjà كينيا تعرفني هضرات difficilement تقليب هاد الهضور تقليب هاد الهضور ومن بعد دو في غير بلي كي t'encourager c'est pour ça يحبسها هضرة كانت تورست قبايل sinon لو كان يدو فيه الدعم فيري والله هاذ كمية normal mais puisque دو فيها غنروح نبقاو تقليب غا الهضور même توصل غا les vidéos خاطر نت ما خدمة خص تعرف دوك تقبايل donc تفع ديمانيو يقبايل parce que فهم تعرف تفهم تقبايل donc اش بغيت نعبد تعاود غي واواي mais ثا عرفن هاد السين كان وين كني انا نستعرف mais خاص نحن فهمنا على تقبايل صافي يتسسند normal. ومن بعد تفعد les vidéos نمقريت 25 des fois ما 30 minutes لو كان دو فيها الدعم هاد الكمية puisque دو فيها راه حبسة علينا راه هضرة خص تقبايل ما فيش مشكل حبيبتي قبائلية في لندن voilà c'est pour ça حبسها كاين ماشي المشكل اللي ساعة كنت تعرف وبغي غير نهضر خص تعرف الدعم ودو فيه غير. Un proverbe chinois dit pour déplacer une montagne, il faut commencer par les petites pierres. Donc continuez avec courage. Merci beaucoup. Justement, ذا نريغ قارو وبغي غير هاد lancer en flèche بعد الصبا بغي تسير شيت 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 كنس قارن درجة بدرجة سكاي تسعود فير ثايا جا تسير سياقي سياقي حالة ما بضا voilà بغي هذا en flèche بغي hop هاد الصوبة voilà نشتاقي بغي غنخدم كينا خاطر ما ثايا كني يستوفى العقل كنتي تفرحض mais تخدم après voilà ثاوي بغيغ سينو غتخدمض n'importe quoi غتفوض سي التامينيك ذاكي كضرني واطاس. mais ما ثايض سياقي تتايض سياقي سياقي تفنوض أخاميك ناغ الشغيك سياقي سياقي أتايض ستزدي en même temps غتعوض سنده تمنيض سنده تبغيض. راني دخلت قبائلية في شفت بطاطا حلوة شوف ولا أروع. وي تخدم الحوايج اش كيف surtout ما تسنات وكا jardin c'est tout والله العظيم ما شاء الله. اشو يق يق أمينة تواضع les vidéos أغيا وغيا les vidéos تخري parce que تخدم اطاس les lives اخا les vidéos ما دفضي ماني مثايض ناخذ تستعفض خدم ال live ديك الساعة تقصرات ديك الساعة تستعفض. ألف عود bonne nuit bonne nuit مساوايا خير لي كابيلا لوند. شكرا يا نيس. أين أنتم؟ صبت صبت سوق بالكون ثنا لا حبست حفلات ما يجيبو والو voilà لا سيا كيما نكونتاكتي mais زغير ميك ضا منالو غوفغي غالا ضا ثنا الساقي بك مي ضربو ضربك كيما حميني بك مي دار كولا باش مديني اش تخدمو voilà. والله كونو فيها كلشي هنا كذا باش طاح دنفان كل نتوسم سياقي سياقي مي قد تيحوض تزاد كلام كاثي يا قد تصفاض الشومين كاكني ياقي حي خطا ميلك راه وتبوي راك نياق و وتوضض nulle part. donc ياق سياقي سياقي شت شيط في التأني السلامة وفي العجلة الندامة. أين تعليقاتكم؟ صغير ثيد les commentaires خاطر كي نتسوسو ما يويش les commentaires تفراش الدنيا. هيرو ثيد les commentaires كني ما نحبسش تحبس غير الهضره. وقيلا نخليكم كنت جا كان دينا bonne nuit. هزك ان شاء الله هذه la vidéo تنشط ان شاء الله. هاد نوغي شويه les vidéos نوغي شويه تكوزيت. حتى غادي ديالو يونا commentaire ديالو وياش commentaire ديالو ندينا bye bye. ها ها 1 2 وقت العشاء ثلاث كوني كوني يدا شحال الساعة ثلاث كوني غابة 11 غير 20. أتوض الساعة سي لايف كيف كوبيا ونديرها باي باي. حتى 54 أنا لو 6 minutes c'est bon. كي توفر وقية 9. كنا كثوفو هزكا يا شيخيا. كثيت تنزيح كثو نابوني يا رابوني تاع la chaîne كولا cuisine عاون فيا دعمو كولا عاونت كولا تشجيعاتكم تهموني voilà خاطر يسونا l'avancer يسونا غير غير صح la connexion. oui avant avant سمحاسة تقطع سماسلا les critiques جورا تونغواسيا mais ثورا non contraire تبوسيتي وكنا d'avancer زريغ بليك dommage تروح la connexion stop تروحو. باي باي bonne soirée merci مينا. oui تصطاص كاع ديدانا كوذيا سيلينا ثورا ودينا ميرسي وكادي ديجا les commentaires وندينا ثاني مير تمقرات صح في les conseils في les commentaires نونا في كلش كلش وندينا والله طس طس دابا طس إيدا طس يسنع أطاس أطاس يتعاونن أطاس يتحفظا وأطاس أطاس الحوايج تسفايديغ صغارون ويا كل أحسن كون شغل la famille نو تيسنات parce que ويفاق كنتورا شغل يدفغ شطح يقيا تقليفا تقليفا ذو غاية غتخدم الحاجة ويفاق جور ما تغا les commentaires نون فرحة ما ويا la vidéo ثوي فرحة ماشي les vues ني ناض les j'aime ني والله العظيم صافي الشغل خدمة يا رئيسي voilà. شنو نظام voilà انشتكي كي parce que شكا خدمة خدمة الحماية الحاجة حمية ماشي كان نكزا داير يوتيوب خدمة الحاجة نيغويا وكان في صور ديالنا non خاطر خدمة parce que حمية surtout يسبويا نكيني ديا عمرك صافي تنفكا تكوني تدخم الحاجة ياكي دي فرا صافي تورا خدمة خدمة يد ونجار خدمة انا كنسنا بغي غادي تسوفا وكتا مسنين يوك بغي غادي تسوفا voilà ان شاء الله ال message ينو يبا و فضلا وانا وندينا باي باي وندينا مسوا يا خير هاكا ان شاء الله عاود نخمع la vidéo ان شاء الله كنت تعجب ديك التاكيسيت كوزيت ماشي سيخيه تستافهم شويه سيخيه سيسينا مدي قاضي الحياه نوغايث على الخيا إيه عاود ندينا مسوا يا خير باي باي. هذيك ان شاء الله ما يبغاو حنين باي باي.